سالو كومونت اليفو. مكملين مع بعض في معسكر حل الامتحانات الشاملة التجريبية والرسمية 2024 بون شانس بوكتوس. قبل كده اشتغلنا مع بعض حل اكزامان 1 واكزامان 2، والنهارده بنكمل مع الجزء الثاني، جزء جديد اكزامان 3 و4 و5. بوكلت نمرو 3 او اكزامان نمرو 3. طبعا يا جماعه احنا بنحل معاكم نماذج تجريبيه ورسميه للسنين اللي فاتت في ماده اللغه الفرنسيه. وخليك فاكر دايما انت حلك الكتير هو اللي وصلك لاعلى درجه في المواد كلها، والله مش بس الفرنسي. حتى لو بتغلط جرب مره واثنين وحل مره واثنين، اخطائك هتعلمك. وحاول تحل الاول لوحدك سؤال، بعد كده تاخد الاجابه. ما تحلش امتحان على بعضه وترجع تشوف اخطائك، لا. يعني حل القطعه، شوف اخطائك في القطعه، حل القطعه الثانيه، حل المواقف، خد جزء جزء الامتحان. معاك الفيديو ومعاك الملزمه، اشتغل من ده وده ان شاء الله بالتوفيق للجميع. اي امتحان بادئ ب دوكومون. القطعه بتقول جو مابيل ان دوبون، جي 17 ans، عندي 17 سنه، جي سوي فرانسيز اي جابيت ا مارسيل. À l'école j'aime surtout le français. في المدرسه بحب الفرنسي. لا جيوغرافي اي l'éducation physique، والجغرافيا والتربيه الرياضيه. J'aime aussi l'anglais. J'ai le titre depuis 6 ans. بدرسه منذ سن 6 ans. Mon père s'appelle Paul. Il a 39 ans. Il est professeur. Ma mère Sophie a 35 ans. Elle est médecin. J'ai aussi une sœur Caroline qui a 14 ans. عندها 14 سنة. Je fais de la natation le lundi et le mercredi. 2 heures par semaine. اوكي، بلعب سباحة ساعتين كل اسبوع. J'adore lire et regarder la télévision. بحب ان انا اقرا واتفرج على التي في. J'aime beaucoup les chiens. بحب الكلاب et le chat والقطط. Mais j'ai horreur des araignées. بخاف من araignée يعني عنكبوت. À l'école je n'aime pas beaucoup le maths. ما بحبش الرياضيات et la physique. chimie. J'aime un peu les légumes. باكل، بحب قليل الخضروات. Mais je n'aime pas du tout poisson. لكن ما باكلش اطلاقا السمك. J'adore les poulets. بعشق الفراخ et les gâteaux. Je déteste l'hiver. بكره الشتاء et le mauvais temps والطقس السيء. هنا طبعا ان دو بون مادمازيل ان بتحكي عن حياتها الشخصيه في كذا حاجه: المدرسه، الرياضه، الاكل، الهوايات، الميول وكده. ان ايه انجليز فرانسيز طبعا. سؤال بسيط جدا، بنشكر مستشار اللي وضع الامتحان على السؤال ده. ان a commencé à étudier l'anglais. ان بدأت دراسة الانجليش à l'âge de من سن 6 ans 6 سنين. داكور، نتأكد مع بعض هي بتقول ايه. هي بتقول السنة دي عندي 17 سنة، جي دي 7 وبدرس انجلش. جي لو تي دي دوبوي 6 ans، بدرسه منذ 6 سنين. يعني من امتى وهي بتدرس انجلي وهي عندها 11 سنة. داكور، يبقى هنعمل بالجون بتاعتنا كده على اساس ان احنا نختار 11 سنة. لا مير دان ترافاي. مامة ان شغالة ميدسان، فشغالة فين؟ في الأوبيتال. ان ديتست à l'hôtel les chiens tous les animaux les araignées. بتكره منظر العنكبوت. ان ne mange pas. ان مش بتاكل سمك اللي هو دو بواسون. ان pratique un sport. بتلعب رياضة نوتيك يعني مائية. Ce samedi matin, السبت صباحا، la mère de Pierre, مامة بيير et Luca a très mal à la tête. تشعر بألم في الرأس. Elle n'est pas la force de sortir. لا تستطيع الخروج. Elle demande à Pierre d'aller faire les achats en ville. طلبت من بيير عمل الشراء في المدينة. Il doit aller seul à la librairie. لازم يروح لوحده المكتبة. à la pharmacie, à la pâtisserie، صيدلية، حلواني أو محل حلوى. Parce que son frère Luca vient de partir avec son père. لأنه أخوه لوكا راح مع باباه chez le grand-parent عند جد وجدته. Finalement أخيرا Pierre prend le bus et va en ville seul. seul يعني لوحده.
En ville, il rencontrait son ami Paul. قابل صاحبه بول. Ils vont à la librairie. راح المكتبة rue de la Poste. شارع البريد. Ils y vont à pied. راحوا هما الاثنين على القدمين. Ils passent par مروا ب skate park. skate park يعني ساحة للتزلج. ساحة للتزحلق. Pour voir une compétition. Mais le temps passe vite. الوقت عدى بسرعة. Pierre rentré chez lui. رجع بيته sans faire les courses بدون ما يعمل شراء. Pierre a deux frères عنده أخين. un frère أخ واحد. 3 frères 4 frères. طبعا un frère. Paul est de Pierre. Paul بيكون l'ami de Pierre, le père, le frère, le grand-père. هو بول هنا بالنسبة لبيير إيه؟ صاحبه l'ami. Qui ne peut pas sortir. مين اللي مش قادر يخرج؟ لوكا الأخ ولا بيير ولا بول ولا لامير؟ هو قال طبعا لامير لأن هي كانت في الدوكومون بتقول إيه؟ لامير est très mal à la tête يعني كانت عندها صداع كتير. Pierre va en ville seul, en bus, à pied, en métro, en voiture. نتأكد كده هو راح الفيل بإيه؟ زي ما انتم شايفين كده لازم أرجع لكل سؤال. أوكي. Elle n'est pas pharmacie par son frère. Pierre prend le bus. بص أخد الباص على مهلنا خالص. وأنت بتحل تتأكد من كل كلمة. ترجع للقطعة تاني وتدور عليها بهدوء. لوكا إيطالي. لوكا راح على ليبراري. à la pharmacie, chez ses grands-parents, à la pâtisserie. تعال نشوف بقى مين هو لوكا. هو قال mon frère. قال mon frère لوكا اهوت. اخويا لوكا راح عند grands-parents. مين هم الجران-بارون يا مسيو؟ الجد والجدة. Pierre n'est pas fait les achats parce que بيير لم يقوم بالشراء لأن il est passé voir une compétition. مر اتفرج على بطولة أو منافسة. Il n'est pas eu la force de sortir. لا يستطيع الخروج. Il est très mal à la tête. عنده صداع. دي كانت مامته. Il est parti chez ses grands-parents. رحل عند جده وجدته. لكن طبعا دي محتاجة طالب يكون صاحي للدوكومو كويس لأن كل الحاجات دي تم ذكرها في القطعة. لكن بيير في الآخر قال il est passé أو passé voir une compétition. Vous demandez à votre ami le rôle de l'arbitre. تسأل صاحبك عن دور الحكم. ال دي هيقول الجوج ماتش يدير المباراة. الميلا استراتيجية يضع الخطة. المارك دو بيوت يسجل أهداف. الانترين لي جوار يمرن لعيبة. لو فوندر فو دوموند فوتر بوانتور. البائع بيسألك عن مقاس الحذاء. بوانتور مقاس الجزمة. هيقول لك كال كولور دي تيستيفو أي الألوان تكره. كال بوانتور فيتفو مسيو أي المقاس أي المقاس تكون. سو ويكند معناه الويك اند اللي عدى. فو نافي با دو بروجي افير. ما كانش عندك أي أفكار تعملها. فو ديت هتقول on va sortir ensemble en ville. نخرج سوا في المدينة. je vais faire beaucoup d'activités. هنعمل أنشطة كتير. je n'ai rien faire ce weekend. je n'ai rien faire ce weekend. أنا ما عنديش حاجة أعملها في الأجازة. vous prenez congé d'un ami. أنت تستأذن الانصراف. prenez congé تستأذن الانصراف. هتقول au revoir. au restaurant في المطعم. vous voulez payer le repas. تريد دفع ثمن الوجبة. vous dites au serveur بتقول إيه للخادم أو الجارسون. هل هتقول له le menu s'il vous plaît جيب لي المنيو بعد إذنك عشان أدفع الفلوس. l'addition s'il vous plaît اكتب جنب l'addition الحساب. votre ami est toujours en forme. il donne une logique. صاحبك دايما في لياقة بدنية. forme يعني لياقة بدنية. il donne une logique هو بيقول لك السبب. logique يعني سبب أو مبرر. il دي هيقول j'adore je dors beaucoup pendant la journée. أنا بنام كتير أثناء اليوم عشان كده عندي لياقة. je mange trop de gâteaux باكل تورتة كتير. je fais du jogging tout le matin. يعني jogging جري أو عدوى. أنا بجري كل يوم الصبح. je n'ai rien à faire ce week-end. أنا لا أفعل شيء في الأجازة. لكن قولي طالما أنت في الفورمة فبتقول je fais du jogging
tout le matin. Les cahiers de Laura sont rouges. cahier هنا pluriel masculin. rouge non, noir non, verte non, orange. قلنا أكتر من مرة إن orange لا تجمع ولا تؤنث. Vous avez reçu combien de médailles؟ حضرتك حصلت على كم ميدالية؟ combien de الأصلية. Marion joue très bien guitare. فيرب jouer يا جماعة بياخد إيه مع الميوزيك؟ دو لا. هنا تبقى دو لا guitare. Jean est absent. جون غايب. Je vais envoyer un SMS. هنا هتقول أصل الجملة je vais envoyer سوف أرسل un SMS à Jean. فيرب envoyer من الأفعال اللي بتاخد COE يعني كومبليمون انديركت مفعول غير مباشر يعني الوي ولوغ وعشان جون مفرد يبقى الوي. وخلي بالك إن الوي لا تتأثر بالحرف المتحرك يعني ما تقولش أنا الوي ما تنفعش عشان الأو لا الوي بيجي بعدها حرف فويال. إيميلي نو با دو لا فواتور. إيميلي اسم بنت طبعا ديسوندو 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 وديسوندو. تاني كده إيميلي نو با ديسوندو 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 يعني اختار كلهم شبه بعض هتتجنن طبعا. بس إيميلي هنا السوجي الفاعل ده فيمينا سينجولير مفرد مؤنث فالفيرب ياخد ايه او الاكار التبعيه اللي بنحطها للفيرب في الباسي كومبوزي. Vous descendez à Calais. كلمة أغي هي ماسكولين بتاخد كال يعني محطة باص. Qu'est-ce qu'elle n'est pas? Qu'est-ce qu'elle ne sait pas fait faire fait faisant faire. nous إحنا n'avons fait لم نفعل personne أحد plus لم يعد rien شيء encore ما زال. أصلا encore ما تنفعش في جملة النيجاتيف. nous n'avons rien fait. on s'est baladé dans le forêt. إحنا بنتنزه في الغابة. on s'est baladé dans une semaine في خلال أسبوع. هنا الفعل في الباسي كومبوزي. الباسي كومبوزي معناه الماضي المركب. ايه الكلمة اللي بتدل على الباسي كومبوزي يا جماعة؟ كلمة منذ. ومنذ يعني ايه؟ إليا. إليا دي معناها منذ بتدل على الماضي. Vous ne faites pas de sport. Vous ne faites pas de sport. أنت لا تمارس رياضة. هتقول لي nous faisons du rugby. بنلعب رجبي. السؤال منفي والإجابة مثبتة سي. خلي بالك الاس ابوس بتيجي مع الإيل وإلافيك اس وتظل كما هي مع ال مع الالافيك اس. Je viens Paris. أنا راجع من باريس. Je viens au, je viens le, je viens de, je viens du, je viens de Paris. Tu aimes voyager à l'étranger. هل تحب السفر للخارج؟ بنقول طبعا الميل بتاعنا الأول سالو. Tu aimes voyager à l'étranger. تحب السفر للخارج هتقول وي. j'aime تكتبها تاني voyager à l'étranger. Quel moyen de transport tu prends؟ أي وسيلة مواصلات تأخذ؟ Je prends le train et l'avion. أو ممكن تكتفي بواحدة منهم لأن بيقول لك قول لي ليه يعني pourquoi. هتقول في الإجابة مثلا خلينا نكمل كده في الحتة دي يا جماعة. هتقول إيه؟ parce que l'avion est très rapide. يعني إيه rapide؟ يعني سريعة. et confortable ومريحة. ciao. Écrivez sur les différents rayons de supermarché et les aliments qui sont dans chaque rayon. اكتب عن كل منتجات الماركت وماذا يوجد في كل قسم.
ومديني فيرب اشتي يشتري وغايو قسم. تعال نشوف مع بعض هنكتب ازاي عن السوبر مارشي. غير اللون كده مع بعض ونقول ايه يا جماعه؟ Je vais au supermarché. أنا أذهب للماركت. chaque weekend كل عطلة أسبوعية. au rayon في قسم. au rayon تبدأ بقى تكتب الأقسام. au rayon de fruits في قسم الفواكه. on achète بنشتري des fruits. comme مثل تبدأ تكتب بعض الحاجات، مثلا comme les oranges et les bananes. تاخد كمان قسم au rayon في قسم. au rayon de pain في قسم العيش. j'achète أنا بشتري j'achète du pain خبز. au rayon في قسم produits de la mer منتجات البحر. produits de la mer، ولازم تحفظ الكلمات دي وهي موجودة في ورقة المفاهيم هتساعدك جدا. j'achète اشتريت du poisson. تبدأ بقى لو انت عاوز تزود أقسام زود. عندك بقى كمان الإبيسوري البقال j'achète مثلا du riz رز. au rayon produits laitiers منتجات الألبان j'achète du fromage. داكور. هو لك حط كلمة ايه تاني؟ بيقول لك حط كلمة acheter استخدمناها وغايون. يعني يكفي كده اهوت. حلو جدا عشان ما تزودش قوي عن المطلوب فتغلط. النقطة الرابعة rencontre à l'école de langue مقابلة في مدرسة لغات. je m'appelle Mathieu. je suis allemand أنا من ألمانيا أو ألماني. je suis arrivé à Paris le 4 octobre. d'accord. 2016 بيحكي عن زيارته لباريس pour mon travail. جيت عشان شغلي. travail معناها عمل. j'ai déjà vécu en Angleterre. d'accord. وأنا قبل كده عشت في إنجلترا. je n'arrive pas à parler en français. ومش بعرف أتكلم فرنسي. pour cela ولذلك je me suis inscrit dans une école. أنا التحقت في مدرسة de langue française à Paris pour faciliter عشان تساعدني أو تسهل لي ma vie quotidienne حياتي اليومية. et professionnelle وأكون في حياتي العملية كمان. au début في البداية de mon apprentissage في بداية تعليمي j'ai rencontré des gens de différentes nationalités. قابلت ناس كتير من جنسيات مختلفة. j'ai fait la connaissance عملت علاقات أو معرفة de Sandy une jeune femme وهي شابة de origine américaine من أصل أمريكي de 35 ans. quand on a rencontré de difficultés قابلنا بعض الصعوبات في التحدث. on s'est aidé tous les deux ساعدنا بعض احنا الاثنين. nous avons fait du progrès en français عملنا تطور في اللغة الفرنسية. aujourd'hui nous travaillons ensemble بنعمل معا en France في فرنسا. nous sommes mariés اتجوزنا depuis 3 ans منذ 3 سنين. قصة جميلة. ألف مبروك يا ساندي، ألف مبروك يا ماتيو، وعزمونا بقى إيه لما تجيبوا بيبي إن شاء الله. cette rencontre se passe هذه المقابلة تمت فين؟ à l'école de langue ولا à l'hôtel ولا dans une cafétéria ولا à la maison؟ هو قال فوق إيه rencontre à l'école de langue يعني مقابلة في مدرسة لغات. quand Mathieu est arrivé à Paris لما وصل باريس il a bien parlé en français كلام فرنسي كويس. il n'est pas dû parler en français لا يستطيع. il parle facilement بيتكلم بسهولة. il a bien communiqué en français بيعرف كويس يتواصل. هي il n'est pas parlé. Mathieu et Sandy se sont mariés depuis 3 mois منذ 3 شهور 3 mois depuis 5 ans 5 سنين
depuis 3 ans منذ 3 سنين. Maintenant, Sandy et Mathieu travaillent بيشتغلوا فين؟ En France, en Angleterre, en Allemagne, en Amérique. تعال نشوف الدوكومون. بقول nous avons fait des programmes français. Nous travaillons ensemble en France. En France. Mathieu est arrivé en France en hiver ولا en été ولا au printemps ولا en automne. ارجع دور على الشهر اللي بتاعك. اكتوبر، اقفش اكتوبر، شهر 10 ده يعتبر ايه يا جماعه؟ اوتون، خريف. اون اوتون، الخريف. ساندي ايه؟ فرانسيز امريكان، هي فرانسيز امريكا، ده اصل امريكان عشان ما نظلمهاش معنا. مسيو فينسون ان سبيسياليست اليمونتير، ده متخصص في الاكل او المواد الغذائيه. ادريس كالكو كونساي، بيوجه بعض النصائح à tous les âges sur sa chaîne YouTube pour se sentir bien et reposer et plein d'énergie. يعني متخصص في الاكلات، وجه بعض النصائح بيوجه بعض النصائح لكل اعمار sur sa chaîne YouTube، على قناته على اليوتيوب pour se sentir bien reposer et plein d'énergie، عشان يحافظوا على الصحه الجيده والطاقه الدائمه. Pour garder une bonne forme عشان تحافظ على لياقتك، vous devez dormir de 6 heures à 8 heures pendant la nuit. Il faut vous lever tôt، تصحى بدري. C'est important pour tout faire de sport le matin, de jogging ou de la marche à pied pour 30 minutes. Oubliez votre stress، انسى كل ضغوطك à l'école، على university وانت في الجامعة وترافاي وفي الشغل، par sport بالرياضة. Je vous conseille، بنصحك de prendre 3 ou 4 repas équilibrés، تاخد يعني من 3 ل 4 وجبات متزنة. Commencez votre journée par un petit déjeuner léger. léger يعني خفيف. ابدأ يومك بفطار خفيف. un œuf بيضة، du lait لبن، une tartine toast avec du beurre. Ne oubliez pas les légumes، لا تنسى الخضروات، et les fruits frais والفواكه الطازجة au déjeuner في الغداء. au dîner في العشاء ne mangez pas beaucoup، ما تاكلش كتير. vous pouvez prendre du yaourt et un jus de fruits، تناول زبادي وعصير فاكهة. ne prenez pas beaucoup d'aliments gras، لا تتناول كثير من الوجبات الدسمة. buvez beaucoup d'eau، اشرب مية كافية pendant la journée، أثناء اليوم. 3 ou 4 litres، من 3 ل 4 لتر par jour. avant d'aller au lit، قبل الذهاب للسرير. brossez-vous les dents، اغسل سنانك جيدا. أول كيستيون بيقول adresse des conseils pour être en forme. مين بيوجه نصائح؟ un pharmacien، صيدلي، un médecin، دكتور، un entraîneur، مدرب، un spécialiste alimentaire، يعني تخصص أو متخصص في الأكل. pour garder une bonne santé، عشان نحافظ الصحة الجيدة، on doit، يجب إن إحنا علينا on se lever tard، نصحى متأخر، dormir 3 heures، ننام 3 ساعات، être stressé، تكون عصبي، faire du sport، نلعب رياضة. Monsieur Vincent nous conseille de، Monsieur Vincent بينصحنا ب boire de soda، prendre de plats gras، boire assez d'eau، manger trop de dessert. يبقى بينصحنا بتناول boire assez d'eau، مية كافية. assez، اكتب معايا، كافي من. on doit commencer la journée par، لازم أن نبدأ اليوم بتاعنا بالسبور، الرياضة، الاسترس، العصبية، un petit déjeuner lourd، فطار تقيل، des aliments gras، أكلات دهنية، le sport. au dîner في العشاء on peut manger، نستطيع أكل de la viande، لحمة، du yaourt، زبادي، des légumes، خضار، des poissons، du yaourt. on doit dormir par jour، يجب أن ننام قد إيه في اليوم؟ 2 heures، ساعتين، 10 heures، 10 ساعات، 8 heures، 8 1 ساعة. طبعا الأنسب أكتر الإجابة سي. vous demandez un ami le lieu de la course à pied، اكتب معايا، تسأل صاحبك على مكان سباق الجري. il دي هيقول on fait le course le week-end، on fait le course à pied à la campagne، بنعمل السباق في الريف. ده المكان اهو. votre ami veut emprunter un dictionnaire، vous lui dites، صاحبك عاوز يستلف
قاموس هتقول له va à la bibliothèque روح المكتبة بتاعت القراءة. خلي بالك فيرب امبرونتي لو جاب لك فيرب لير يقرا او امبرونتي يستعير يستلف يعني بتروح البيبليوتيك. اما لو قال لك اشتي بنشتري من الليبراري. فو نيمي با الي على فوري لا تحب الغابه. فو دوني ان اكسبليكاسيون بتعطي مبرر هتقول باسكو جي بور دي انيمو بخاف من الحيوانات. فو ادميري او فوز ادميري لو بلا كو فوتر مير بريبار انت معجب بالاطباق اللي ماما عملتها. فو ديت هتقول سي بلا نو سون با بون ليست جيده. ما مير نيس با فير لا كوزين مامتي مش بتعرف تعمل اكل. الي ميدسان هي تكون طبيبه. سي ترو ديليسيو كم هي لذيذه. فو دوموندي ان امي لا دوري دو لانترينمون بتسال صاحبك عن مده. دوري يعني مده. بسال صاحبي عن مده التمرين. فو ديت هتقول او اسكو تو تونترين تتمرن فين. ton entraînement est difficile تمرينك صعب. tu t'entraînes combien de heures par jour بتتمرن قد ايه كل يوم. tu t'entraînes ton entraînement et comment تمرينك عامل ازاي. لكن هنا combien de اوكي لما تلاقي كلمه دوغي مده. vous faites une comparaison entre le canyoning et le football بتعمل مقارنه بين هبوط الشلال والكوره ان حاجه اعنف من حاجه. le football c'est un sport extrême comme le canyoning non ولكن الكورة عنيفة زي الهبوط في الشلال. لو دو سبور سون براتيك افيك ان بالون الرياضتين الاتنين بيتلعبوا بالكورة. لو كانيونين اي بلو دينجارو كو لو فوتبول الكانيونين هو أكثر عنفا من الكورة. لو كانيونين اي موان دينجارو أقل عنفا طبعا إجابة فوق. لسكالاد تسلق الجبال جرامير سي بلو فيولون فيولون فيولونت فيولون هنا فيولون افيك ماسكولين. La robe bleue, فستان, est en coton, du coton, au coton, à coton, en coton. Les volailles nous donnent des œufs. الدجاج يعطينا. هنا les volailles دي يا جماعة إيه؟ avec S. Nous donne ENT. Activité fais-tu en vacances. إيه الأنشطة اللي بتعملها في الأجازة كال. La soupe de lentilles شوربة العدس est bonne جميلة. Tu en veux اجيب لك منها يعني ايه. لا سوب دو لونتي اي بون لا سوب دو لونتي اي بون. tu en veux اغرف لك يعني هنا حط اون بدل كلمه لونتي. je me déplace بتنقل اون فيل في المدينه افيلو. النيج بتمطر تري بيجي بعدها صفه. بوكو يجي بعدها اسم. L'avion est plus cher que la voiture. الطيارة أغلى من. que فين؟ أدي الكو. prends serviette. خد الفوطة بتاعتك. mon ton votre. منتهى الذكاء. مو ما تنفعش لأن هي ماسكولا دي فيمينا ودي ماسكولا ما تنفعش هي تا لأن سيرفيت مؤنث يعني فوطة. je n'oublie mon enfance dans ce village. أنا لا أنسى نقط طفولتي في القرية. Je n'oublie personne أنا لا أنسى أحد طفولتي. Je n'oublie plus لم أعد أنسى طفولتي. Je n'oublie rien لا أنسى شيء. Je n'oublie jamais لا أنسى أبدا. المعنى الأنسب. تيام الفوتبول بتحب الكورة هتقول لي جام السبور انديفيديوال ده أنا بحب الرياضات الفردية يبقى نو لأن الفوتبول كلاسيك وكولكتيف. Salut. Tu préfères la ville ou la campagne? بتحب الريف والمدينة تقول له salut. Je préfère la campagne. الريف. Parce que لأن parce que il y a يوجد. Il y a par exemple la nature الطبيعة verte الخضراء et le calme الهدوء. A plus. Écrivez sur votre équipe préférée. احكي لي عن فريقك المفضل دو فوتبول. ريال مدريد وشامبيونا. هتقول
Par exemple, mon équipe préférée est Real Madrid. D'accord? En Europe, في أوروبا. En Égypte في مصر. J'adore أعشق le club نادي الأهلي. D'accord? هتقول j'adore en Égypte, j'adore الأهلي. En Égypte, j'adore l'équipe الأهلي. D'accord? En Europe, j'adore l'équipe Real Madrid. En français. D'accord? Il est le champion هو بطل d'Égypte مصر. Il gagne أو il a gagné ده معناه هو كسب. Il a gagné beaucoup de كثير من شامبيونا يعني بطولات. شامبيونا يا جماعة معناها بطولات. D'accord? Il joue هو بيلعب très bien كويس جدا. Ces joueurs اللعيبة ces joueurs sont بيكونوا en forme في لياقة بدنية. Mon équipe préférée est Real Madrid en Europe. En Égypte, j'adore le club الأهلي. Il est le champion d'Égypte. Il a gagné beaucoup de championnats. Il joue très bien et ses joueurs sont en forme toujours. J'adore الأهلي. D'accord? Vive الأهلي. allez الأهلي. D'accord? Le champion d'Afrique. بطل أفريقيا إن شاء الله. لكل الاهلاويه وبنبارك لكل الزملكاويه على الكونفدراليه. ناس روحنا المعنويه مرتفعه وبنشجع اللعبه الحلوه. ميرسي يا جماعه. كده نكون وصلنا لنهايه بارتي جزء جديد من حل الامتحانات الشامله. استنوني في الجزء الجديد بنكمل مع بعض الامتحانات لما نوصل للتفوق مع بعض. وكنت معكم اسمي محمد الجوهري. السلام عليكم ورحمه الله وبركاته. أشطر أب تعليمك بقى أشطر.